آیاد آن پرند سا پاکستان آیاد آن پرندا متوالیہ جی سردار عرفان متوال چودھری جلگرنین پرند سیال ملک محمد دین کرم کرم آباد ملک کیسر ملک ساگب کرم آباد بلا دادا پرند سا پاکستان بلا دادا پرندیا متوالیہ اڑ کے دان مبارک جی خاور بلڈر کو دو مل گئے اچھے دان بنے لکھ لکھ مبارک جی بلا دادا بلا اڑ دے ہوگی مدوال مدوال ہوگی کرم آباد ہی کرم آباد جمعہ خان جڑی ہے پرنس آف پاکستان اندرے بسادہ دولہ بریوں کی پرندہ آری محمد دین مرون تو کرم آباد ملک ساکر جمعہ خان کریمہ مارے بسادہ دولہ بری پرنس آف پاکستان آئے نانا گئی نیا بچیا نکلنا آئے نانا پرنس آف پاکستان بلا توڑے رولے دنیا انتظار بھی کرنیا ہوئے مبارک۔